رب العالمین دا کہ استخویب منگی پیدا کہ اللہ مجھے جنت داخل کے در طول نمخ کے اول توبہ اوباسا. حدیث کی رجی رسول اللہ فرمائی وی کم سڑے چھ گناہ کیو دیکھیں نور سے توبہ وی سدار جلے کنستانی چھ گناہ نہیں کیلئے الحمدللہ. سورہ فرقان کی اللہ عز و جل فرمائی چھ کم سڑے پسید اپنے در رب العالمین نبکن اوگاڑی در طول گناہ ندل اپنے کے بانے اللہ آڑائی. قرطبی رحمہ اللہ سے دری درش آداب ذکر کری ری پزڑے کے پکے مانتیا کا پخلو بان استغفر اللہ وایا مخ کے منگ دوی ویلی او دیئی سر سر نزی دی گناہ نزا گناہ دا اللہ دا پار پریدا دا گناہ پا ضرر بانے پا علم لری دا گناہ کے قدر رب العالمین حق طرف کری اغلی ورکا زر توبہ اوباسا دا مخلوق حق طلبی مخلوق دے ورکا دا غرغری نمخ کی زاپن ایک ایک استعمال کا گناہ دا مانا دا وی توبہ دا مانا دا دا ار کس مغوط وڑو گناہون نزان خالی کول چکم دیکھنے دا پاگی بانے پکی مانتیا او دوسی قسم کئی چندہ دا پارا بدا کارنکو ما دسی منی چی گناہ نہیں توبہ دا بادو خوش کلے پیدا شاہم لابا بادو دیو آیات قطع سو گو رہے یا ایوہ الذین آمنوا اید ایمان والا و توبو الاللہ توبتا نصوحا توبو باسی اللہ لخالص عسا ربکم امید دیستا سو رب لچی ساسو گناہونا بھولی جی تاسو بداخل کی باغون اللہ تجری من تحت علا نهار چلی غیلن دیمالی رون روائی الحمدللہ دسو ملوین عمال وتوبوا الى الله جميعا ايها المؤمنون يا مؤمنون طول الله لتوبوا باسي دير پارش تاسو کامیاب شي ادب تاسو بده نفس کي پیدا شي. حديث کي دابره رسول الله فرمي صلى الله عليه وسلم يا ايها الناس توبوا الى الله اي خلق دي خلق الله لتوبوا باسي فان اتوب الى الله في اليوم 100 مره رب العالمين دور يسل کرتے توبوا باس بل لو ذکر اجي بیا کر سوال دادي چیز منگو ساسو محمد رسول اللہ خو گنانگانم ندی اگر گنام نکو ولی نذاکاری ولی کو وجہ دارا چھے ملے تعلیم راکے چھے تاسو دیکھ پل زن لعدب ورکے ترسو پوری دو گناہ نظام پاکے. ابو حرانہ رضی اللہ عنہ تقریبا دول سر کرت استغفر اللہ ویلی ابو امامہ با یو لکرت ویلی یو لکرت اسے پا خلوبا ندائے دیکھ دس منگ دین مشران دی. حدیث کی رجی رسول اللہ فرمائی من تاب قبل ان قبل انا چاہت چھے توبہ بھی استمخ کے دینا چھے نور روخی جدہ مغربنا تاب اللہ علیہ اللہ با دی سلیبان رحمت راتا ہوگی الحمدللہ بے بے دسے بے لے ان اللہ عز و جل اللہ رب العزت چھے یفسو تو یدہو باللیلے دشپی دالا سرو گود کی ایدیر پارا چھے کم انسان دورا چھے گنے کڑے بدے کے توبہ باس سمرا میرا بان و یفسو تو رو گود کی داخل لاس دورا چھے دیر پارا چھے کم انسان دشپی گنا کڑے توبہ باسی تردی پوری چھنور دا مغرب نراؤ وقی جتر آغی وقت پوری دا مسئلہ جاری دا